من وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ و ہر کجا کہ شما مارا چارگا ئے، گل و شادان بات ئے۔ مرچیگی مئے مہمان انور ثنا کہ آ تعریف ءِ محتاج نہ ایں۔ ساری ءَ چہ مئے یوٹیوب چینل ءَ یک سیریزے ءِ سرا کارا ایں، انور ابدالک ءِ نام ءِ سرا، کہ منی خیال ءَ آئی ءِ پنچ شش پارٹ شتا۔ و چیزے وقتے کہ آ اسٹاپ ایں، ما آئی ءَ دیمتر انشاءاللہ شروع کنیں۔ بلے مرچی انور ثنا کہ مئے شمئے دیما موجود ایں، شریں شاعرے۔ آ وتی یک شعرے شمئے دیما ندر کاں۔ من وتی یوٹیوب چینل ءِ تہا ترا وش اتک کناں۔ وشنام بات سر۔ یوٹیوب چینل ءَ کہ سیریز چلگا ہا انور ابدالک ءِ نام ءَ، پنچ شش پارٹ ءَ چہ پد آ اوشتاتا۔ آئی ءِ حوالہ ءَ وتی چاروکاں کمو سرپدی بدے۔ جی بالکل، ما لہتے وقت کہ ما مئے ہمے ابدالک ءِ نام ءَ ما لہتے مطلب گونڈ گونڈ کہ تامر یل دیگا اتیں۔ اے مئے کمو دیر اوشت ءِ آماچ بو۔ ما گلیں چاروکاں لک منت وار کہ شریں وڑے کو مارا چارگا ہاں اور لائک کنگا ہاں، کمنٹ دیگا شر شر، لک منت۔ بلے چونکہ ما کمو مریض بوتگاں، انشاءاللہ اللہ پاک ءِ شکر ایں، نوں ما چہ اولا چہ باز بہتر آں۔ اور انشاءاللہ چیزے روچ ءَ چہ بعد ما وتی ہما کسان کسان لوگ نام۔ اچھا، مرچی تو گلیں چاروکاں چی اشکنائینے؟ گلیں چاروکاں ما ہمے اشکنائیناں کہ مرچی ما یک کوہن و پرانیں شعرے انشاءاللہ واناں۔ ہما شعرے کہ ڈکال ءِ نام سر بستا اور کوکے و دکان نام ہم است ہویا تاں اے شعر توکا۔ ڈکال ءِ نام سرا یک شعرے۔ یا اللہ زوت کن ہورے دے، بے گویاکیں دلوت تنیگاں، دہکان و کشا بژنیگاں۔ واہ۔ زارا گریوگائیں پیر محمد، ریکوا بیزاریں در محمد۔ شتانو دلمرادا دمبرتا، سید ہوں زارا ڈمبرتا۔ واہ۔ رحمت تو چیا حیران ئے، چلگا پہ ڈولی چاران ئے۔ ماہی بیت اسلم بیگواہیں، کس نزاں بارے کجاہیں۔ واہ۔ بزگ کتا ہاشم ڈکالا، شیردل کاریں بکالا۔ گپ نزوری مرچاں حاصل، عبدالرسول تو ہم ابو جاہل۔ شیشالو شلو شلو، خداداد مرچاں توے ٹلو۔ واہ۔ راست گوشتگ لال بخشا، دبر یل داتا رسول بخشا۔ لد جتگاں تو لالا، ہورے بیت نوں انشاءاللہ۔ گپا دم نبا بے شابان، یکیں گپا کاں دم پہ دمان۔ کہورکا دبئی یل داتا، بے نمب زمینے پل داتا۔ وشدلا لچے بڈاہیں، برے کسر و برے وڈاہیں۔ او اللہ ترا نیکی بداں۔ دکانا جمعہ جنجالیں، چپسا داں بسکوٹا بیالیں۔ میا تو کشارین ماروانے، دمے کشن و چارانیں۔ واہ۔ او گٹا وشکاں شاکاری، عثمان مرچاں باکاری۔ کوریں کاری کو ابراہیما، ٹیلی تورتاں شاہیما۔ سک ودارتے مرچاں ممک، رگودی جنکاں جت چمک۔ او کاریں ملا شوہازا، بلی وانی توبہ نمازا۔ انور نوں تو مجاں سر سر، علی بخشاں کین کتا مکسر۔ واہ۔ کاریں ملا شوہازا، بلی وانی توبہ نمازا۔ اللہ غفور و رحمانی، انشاءاللہ ہورے داں ہما دمانی۔ منتوار۔ باز وش۔